أيها الآتي كضيف كي تشاركنا ونسعد أن تكون هنا مجيبا عن تساؤلنا ونسعد أن تكون هنا مجيبا عن تساؤلنا مجيبا عن تساؤلنا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. فالمحمود الله جل جلاله والمصلى عليه محمد وآله والمدعو له الإسلام ورجاله. أما بعد، الكاد نقدع ونسان ودعوتي في حرونتي سمقالة النيروبي حد نقبرتين إن ندين سو قد بنه برنامجيك لددوان وبلشدة أوليح نفعي وحن ندين سو قد بنه إن ما أنت برنامج تحانا نقندونا وأنه مقعدرني جوابها جمعها وهو ينوغو ديقي شيخينا شيخ عبد القادر محمود بابا و ينوغو جوابا يسؤالها اي بلشودو سو قد بستان وحانو ناكا عطسان انا لما بلشودو سؤالها اي سو قد بينا يعني انا نقضان كوا افكو دا اي اخيرو دو دابا او قد جيرو نفعي يعني انا نقضان كوا معنى دارا اما قصر يا حرابا لولا جيدو اي نقضان كوا دين تينا اي كتورجو ميسا علمادونا اي نو قليان وقتي قودا marka aynu ka nimaado codsiga waxaad xaq u leedahay in aad cod ama qoraal ba noogu soo gudbiso WhatsApp-ka aad nambarkiisa ka arkayso shaashada kadibna habeenka fiidnimo ee jimcaha ay soo galayso ayaad halka kala soconaysaa jawaabaha uu Sheikh Abdul Qadir boobe nooga jawaabi doono ilaahay miisaanka wanaagsan ugu daro deeqda uu ina siinayo aqoontiisa inooga faa'iideynayo. فضيلة الشيخ انت ينام برنامجك قد قلنا على الرحب والسعة سودو جزاك الله خيرا وعدو هاي شيخ هذا بارك الله فيك وأحسن الله إليك. ما أنت وحنا هاي نا دور سؤاله ده ينسو قد بيان بلشد إن الصومالية ده الدنيا ده الدال فيه ده شوقة سؤال شو كذا إنه كوب بلعب إنه أي نسو قد بيسي قبر صومالية وحا إلا ده هاي أبا هاي أياد انتهي الله ونحرسته أيان ولان هاي نمان بلشد الصومالية والدين يا ولال با انتي غريوتي انتي ادنا نول ما الهينا ما فيدنايو ان هويداي ايا waxay ku lahayd meherkeedi marka anigu ma ka bixin karaya baylaada. الحمد لله رب العالمين واصلي وسلم على المبعوث رحمة للعالمين. سؤالشاس جوابتي ذو حين قلنا صحا ولا بخي واد كبخين كرتا maxaa yeelay meherku waa deyn lagu leeyahay aabbaha lagu leeyahay. Ilaahayna qur-aanka wuxuu ku leeyahay waatu nisaa sadaqaatihinna nixla fain dibna lakum can shayin minhu nafsan fakuluuhu hani'an mariica. Sunnada nebiguna salawaatullahi wasalaamu calayhi waxay qaadaa dhigtay oo caddaysay, gaar ahaan saxiixaynka waxaa ku sugan inuu nebigeenu yidhi wayna axaqu shuruudi mastaxlaltum bihi lfuruuj, shardi la oofiyo waxaa ugu mudan oo ugu habboon wixii farjiyada iyo xubinka taranka lagu xalaashaday. Saa darteed waxay la mid tahay deyn aabbaha lagu lahaa sidii aada uga bixin lahayd uunbaa tanna uga bixinaysaa. Marka waad ka bixin kartaa, weliba waa daaco iyo biri aada u samaysay waalidka iyo aabbaha aada u samaysay. Jazaakallahu khayr. Baraka allahu fiika wa axsana allahu ilayka fadiilata sheikh. waxaan rajaynaynaa in inantaasi halkaa jawaabteedii ay ka heshay oo waafi ah, weliba loo dheereysiiyey aqoon dheeraada oo ah inayba baahinimada waalid ay ka mid tahay inaad bixisa amahdii lagu lahaa aabbaha iyo xuquuqdii aadmiga ee dul saarnay. Su-aasha labaad, saa'il ama weydiiye nina ayaa wuxuu inoo soo gudbinayaa, waxaa dhimatay hooyaday waxayna nooga tagtay dhul, dhulkaa waxaa dhisay oo guri ka dhisay wiil ka mid a ubadkeedii walaalkay ah. Marka aanu dhulkaa dhaxlayno, qarashkii ka galay dhismaha guriga wiilkaa gaar ma loogu celinayaa? Jawaabtu waa haa, waa xaq gaar oo uu leeyahay ninkaasi uu leeyahay. Sido kale darafka kale marka laga fiiriyo wuxuu ka baxsan yahay wixii la dhaxlayay buu ka baxsan yahay. Xaqa yacni marka uu leeyahay in loo celiyo waa waajib sharci ah inuu isagu cafiyo mooyaane. Baraka allahu fiika fadiilata sheekh, ilaahay ka abaalmariyo annagana ha nagu anfaco.
قف كلا يا وحي نسوي دينا يا سؤال يضو ناس لدحالك كسابسا وحونين لي حي وحا دمتي اي اي دي آب وحينا نوغا تكتاي دول انتي اي نوليت ايا دول كاو حادسي آبهاي وغوري كادسي كدبنا اي اي او نو ايا آبهاي دينت كدبنا اي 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 دمتي وحالا دحل اي هانتي وكمدي هاي غوري وحانا اوصو صفتي اي دوين كي او نو أنك أو أه أوبت كي أبها يو أو أيه يو هنتي دي دي تهاي لحالك واح مقول أنا سؤال شاس سبحان الله قيمنا يا الله بوجي أما الله بدي نعم عن كثير هنا دي نعم كواد وحوي حق أبها أوجلي لونك أوجلي أو كل صي وادليه حق اسمها كسابس أما لحالك مركل إيجو لحالك وحبك كمل يهدين محايا لي أبيهن جيردي سأياكه الرئيسي قفك لنحلي أو أيهي أجيردي لكن لابدا وجيب على الوقت لقيبني أبي وحي قرش كاقا لي انتي او نولا أيهينا نولا يدلوك كاقا لي او كدسي وادلي دي هين وحا نحلي ردي لحالكي سلحي أما قريقا لنحلي أبي وحبك كمل حايا لي وكجيري هرئيي عدو دحليو وأيه والله أعلم إله كبر واقع يا شيخ أنا جانا إله نجو أنفعه سؤالين أفراد إن فضيلة الشيخ وحب له بالشذا أيامه أن أجباهي إن أرين وولد صومالية كشوابي مركز سؤالين أنا وحكو صعب صنطاي بالكافير سجا فتاوي ذا لشيدين أيو يوحى كذا لان كريا وداد كاسي وحاو يدي إن أنت صومالية دي للاقي هاي يعني الله بين نرول إيه كيري حتى إذا ما تاينا إنو لان هاي ربي هاو نحريس دي جل جلاله إن إلي عدالة حشانا أي تاهي شاي جيت كاقوانا إن أيو حو يدي وحا لو دي ليا نمان انتو شاقايسا نيسا فدوضا نوعا سوكالا أبل ميسان كيدا شارعيقا دور قضوبة كوابن بانك أورانيا قضوبة كوابن حوية أذنها إلهي سبحانه وتعالى علمك أوسيي مركي صهر ورطة وكوبية إلهي نقران هو حكول وما أوتيت من العلم إلا قليلا سيدوك لنا علمك شرعك إلهي سبحانه وتعالى أقيبيي تذكى مؤمنين تابيكو كالكرية وحي إلهي لو فوق كل دي علم عليم سؤال لو يديون شيخا ومسألة الدين تكمد إلهي وحوله فاسألوا أهل ذكر إن كنتم لا تعلمون نبيقين نوحوله إنما شفاء العي السؤال ألا سألوا إذ لم يعلموا جهل قدوديس وسؤاش أما فهن كقابا ما يوحوه ديان تدك حداني قرانين ساسويج قفك مفتقع مركة وحلوغة باهيه أدابت فتوضنا كمد وحي أو قرانينا إنو أمد أفائديو وحي آنو قرانينا علمي قيدا إنو ألا إيا رسولك يسوي عليو أو كقابسن مثلا دان مركنا نصوان نقضو يكو سابسن قبردها كو سابسن حضي دي متى الله نحرستو وحاشرعي إنا عدالة يشو عدالة دونا وحوي وآساسك إيا ركنية دا إيا تيرك ومهيم سن الدين تيانو قرانك إيا سنده باية إن بدن أي كهد لأنو أي قاضا ديجان إلهي حليه إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل آيات بدن با إلهي سبحانه وتعالى وكتل ماما يكونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين عدالة وحالة قارسي نفتا إن حتى آد قرصور سميسو عندك فوقو ووالدك يا قرابة يا أهل يعدك له هدي سيان إن هذا عدالة يا قرصور هذا سميسو مرك عدالة ووح آدمه وكسمي هاي يهدي لا يكورو يعني نلش إنا يهجاتنا السنة أي سكوا فقصين هي هبل لجوك كله دون هذا حجيبة عدالة دلقيه اللي يا عدالة ماشى أي كشرت مرك إن عدالة شو لازم أما سؤالش يعني جوابته أنو ما يعني إنك شيخ أي وركيز لكن جوابته يعني وحاله ودي ليه
نسا لو دليا معناها نسا حلوشي دابا نمريني يا سير دونكا صوماليا لوشي دابا نمريني وحكا شقية صحمة وحني صحوة هين إلهي وحلي سبحانه وتعالى ولا تزر وزيرة وزر أخرى وأن ليس للإنسان إلا ما سعى سيدي دابا جريمة دا مركة جريمة أي دعضو وحيو باهنت هاي تحقيق يين الحقيقية مركة ورأو باهنت قفك حتى مركة حقيقية انت اللي قلي وحسو قاريا مرحلة تهم إن لتهم سو قاريا أصلك إسقو تهم كي لوها يستوحال إلى هذا الأصل هو براءة الذمة وهذه ماذا إنه بريتها شرعية كقاتين وقوانين تان وضعيقة ويسكوا ذا وافقسيهين قفك دنبيلها دنبيلا معها إلى دنبيق وكو عدادو إلى دنبيق وكو عدادو سادرت المركة جريمة ذا إنت قشي أي كو عداتي أم بيكو كوابنتهاي يعني مركة ما هو عام هو قفك استوميشي كشقيني أما يعني جروبات أن الله صاري جريمة ذا إنت قشي خد بيا يكون عداتي هم بحكم الشرعي جا هي النتيجة ذا كده لنا السنة أيقون بيا لنا يا واحد عضو لسود ليش ذا أسر عمر بن الخطاب كسبان وصحيح البخاري كسبان لو تمالى فيه أهل صنعاء لقتلتهم جميعا ودلك جماعي قال له حجيزته هذي رير صنعاء لما أنتوا ديسكو وافق لهايين ويل كاير ديل كي سوان ديل لها لما أنتوا وحميش اللي قال لي أمرك وحوي هرت واتوافق وعدد شرقول هي شريمة إسكو وافقي وهو ذا مليك قصدنا وحيكو صاحب صنعاء إذا حوين نين أو قبلين كي أو كتجي أو صاحب حوصات سميستي إلما يرنا لحيد كدي من كبر قدي إن إلما هايري أو فضي حضيو أو حكتي ذو أي فافتو كدي من عيبي كسوقك نينكي أي حرير كلا لحيد يدي نينكي لو حيوين شيئين إلمي هي يرا إن لديلو كدي من فالكي بيجيستين فالكي باكو عدادي عمر بالو شيقي عمرنا حكم كاسو كفوليو دلك جماعي قاعه إن لغو فوليو أيو فرعي وأنا قولك أكثر أهل العلم لكن واقورما يعني خلاف واجرة في قادة الإحدادة لكن يحوي ومركة أي حكم كي شرعي قاعه وعداده مركة وحيوبا أنت مركة فتوى منك عالمك يوريد أيو مسألة إنو فهنسي هاي وحاكمه مسن وحل إلى هدو ناس لدان إن حكمك لغو دتيو وتقومه مسنة فتوى ذاته هدي لا يكون يهي ميسان يقيم ويلي والله أعلم بارك الله فيك شيخ الله كبر واقعي إن إنك ما أحينا إنه عيد نقدنا إنه سوى حي نقطع إنه مسألة ذا فتنتا كان لان كرحسا إلا إن دل سكالي غليقانا يا سيدي إليك دعايا أي نتوقنا هدي فتوى ذو أي سكسح لناتو وحا كان لان كرحيا مسائبوي كارهانا صحافة دعونا نغو كشاقينو وحي لا يضحي وحلي لهذا الدوكومنتري وقايب دواقالك وكالا كميدا سردونك وكالا لاميدا أريما سردونك كو سابسن سيديو دبانا وحو كلا ليه هاي انتلاجين سيقو ليه بالله مؤسسة دا انتال ايك سمو دا ورحيسو قايب والبا وحقار ايو حل سارانتا حكم مركا موضا قادن كرايان فضيلة الشيخ إلهكو بركايا وحي نو إمانا إنا سؤاشينا شناد سؤاشينا شناد وحينا لا يضحي وقائب كان سائل كاينو سوقرا نين ايا مددير رير لها دور عرور انا اولها مرء عافماد مري ودي ان اي ساقي اوبت كيسا نمريي ايا وحا عداتي قبار كامي دا اوباتك ان اي دي ان اي جيسا انا اسلحين قبار دون اواسا قال جير ارنكا مكيني سانيكو ان او ان ايهي ابترسيجي ان انتا لان نقضه وي نقطه يعني ابنة فراش سؤال شانسي وامايا مكينيسو أصلك شرعه وحوصه إلمها يعني حقوق قديسة يقابك وكل شيء وشرعي ولذلك حتى هوين يدي حتي أي جوجل داف يعني مركة يعني أي صميسو وحنبي يقول صلوات الله وسلامه على الولد للفراش
ميلادك وحال الراعين يا جوجل حال الراعين يا شرعه وحو هذه أذو إلى لنا يا وكم إذا ضروريات الخمسة كم إذا نسلجا يا أبتركا علمها أيلا إلى لنا يا سؤال شمرك جانب ككلام أنا يا وحوي دي إن إيه كمان تلقاضي يا وح ما كبدلا يا وح ما كبدلا يا هدي لا يكون وياه حكم كشرع جيتشري قبلنا ما كحر معنا يا أبتر كذي أبتر كلي ما هي وش حقوق أي له هذاي أبتر تاعي هذاي محرمين تاعي هذاي نفقة تاعي هذاي إلى آخره حقوق بدن بشرع وسينا يا يعني مركع أو نلمضوا أي كنيسة ما كحر معنا يا حوي كتب بدن بهدا مجامع ذا فقه جاهي هي معاصرين تو أي كقرين أصل حوي حتى دي إن إيه وهدو شيءه سو صاروا يعني ديدم وسو صاروا إن على جه حرمان إن الجبر ده عندك هاس لوجو أبتيرنا يو هدي لا يكون رو يحكم كشرعي هاي قاضي الإنسان وحوي إلى الله حلو بينه عد أو الجبر ده صعدين إن أنا رودا لين هسا قال لوجو أبتيرنا يا وحكيلي أمرك الشرع يقول يا هاي حديش كي أقوله حدول لعان سمي يو أما أي لعان تمام مرك هاس وكل علمها وا وحال راعينا يا هو يدي سال راعينا يا مرك لأن أيق مركب وحياة بدنو يا خلا ذا ذا كسر بحاء وقت ين عصر جاء مركب رونتي آدر لوجو مكل صونان كرو نسبنا ل لوجو مسؤولين كرو إيه وارد على هذا كور إن يعني قصتنا وكلا اللي يجسوا ويدي جاب مل الصومالي كم ذا رج بدنو علماء اللي ويدي بحمد الله والمنة رج معاصرين تاهي اللي ويدي وحتى علماء العالم كم ذا سدي آن أفط وني أمبي بأي أشياء جن مركا والله أعلم ساسان بارك الله فيك وأحسن الله إليك هيدا سيدا يا شدي أنا أبونا رونا هانتي ووح آدو آدك حتى بارستودو وبرسنتيج كسيدا الله مسامي مركا ما هالشيء مر يلا بق يلا جا كفتو مكراي وارهن وباهن ديران ديرن آدو فوق إن إلهك برواق يا شيخ أنا جانا إله نبغى أفعى سؤال حكته إنوت الله سؤال شط الضباط أي وحينا لا يضحي دينتو محيك قبطان مكت الله يسكو خصبه أما الله يسكو درقيه انتو قفكي دلاجة حال لقريه أما اللبن وفيه وطاتكي وحلق الدلي سيد درقيه أما سندولين اللي له ذا مكات مكت النوع حاسو كلا لبت جانب بانكي إيجينا جانب كهور ما بنانا إن لقى قيب قاتو إلهي وحليه وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان سيدوك النبي صلى الله عليه وسلم عليه وحليه خفكي خف الظلم اللي قد لي أكالمية ظلمي جيساسنا أكالمية ونبي قلت لي الله ما أقبله صون إيا صلاتون صون إيا فرد إيا سنتون أنا لا فرد إيا سنتون لقى ما أقبله مركا حوله آد بحنيسي ننجع عنك فبديق لا أنت هذا نيروبي وصود درتو، أما سود أفريقيا وصود درتو، أما العكتي كقيب قادته، وحين نقول سوا قيبات كل هذا هي دلكي عاد كل هذا. يا سلام. لكل امرئ ما اكتسب من الإثم. من الإثم. قفل بحول الدم بجوي حي وكسب ضي. ضرف كل هذا أنك إيجو. مرة بعشرت الضرورة هان أيو بنانا نيس. نك وافق هذا. واحد. وما دي واسكت هاجنته. حل كله يعني يسوليشن كله لا معيو فيتنا كله كسي وين بعد حي صو وارلس لينا يا وارلس يعني وحل غيابة بقول حل كله أبرياه إنه يكود لمت حل كوكوان كوكوان مركز صو كله مسلحة أهان يسبو وجهه ذو كجلية هدي إلى يكون رويه هو قيبته هراء أنا كقيب قادم قيبته ذنبه مسلحة أهان وأوجا قيب جلي كره حيلا مرول بدين تو حيكور تجلس فتنة ذيك ورتجسها والفتنة أشد من القتل والله أعلم بارك الله فيك أحسن الله إليك وتفصيل يدق دقيت آدي آدوها بون ربحانتي إن سؤالين حكته اللي نسوي دي فضيلة الشيخ يا وحينا لا ضحي دولة حلقة شفتها أما مامور كمركع تلينا يا شرع جمو أقولي هاي هدي دلكو بطه أوسكفوا الله ضدك لسكلاينا يا إن أي قصاص تكلية كوكبان وما شمكت كسارة.
قصاصته سيدي ظهرته وحا اسكله ددك وحا لقى دليه اولياء المقتول با اسكله ولكم في القصاص حياه يا اولي الالباب فمن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل انه كان منصورا اولياء المقتول ددك وحا لقى دليه qofkii wax ka dilay marka loo soo qabto oo gacanta loo soo geliyo iyaga xurriyada la siiyo saddex shay bay xaq u leeyihiin inay qisaastaan u dishaan inay diyo ku bedeshaan iyo inay iska cafiyaan saddexdaba yacni marka sunnada iyo haddii ilaahay ku run yahay iyo qur-aanku waa xuquuq ay siiyeen awliyaaulmaqtuul عقوبة تعسير مسامعين كرا يعني حاكم كمسلمين تو يعني وقت يضا النوع حاسوك لها دي دلكو بطو تعسير مسامعين كرا يعني ومسألة علماء ذا قيب كم إذا أي قبان طيب مسألة ومسألة خلافية قيب كم إذا أي قبان إنه إنه تعسير سامعين كرا لكن مر والبا يعني وحا مدنان تاله أولياء المقتول با مدنان تاله أيجانا دورك يعني هدي لا يكون قف كان للدلي دورك وقطن بي يتلاذ كما دم يستعيق عليه والله أعلم بارك الله فيك وأحسن الله إليك حرتشين النائم برشدة إنه نايك فايدي ستسؤاشة إن دماد يدي جنا وارمها وهل سيسم قف ك مسلم كاهي هدي أو طلاب قاضه إفكن يا آخر بعيد قلنا سا إلا هينو كم ينقلنا سؤاشة هكتا فضيلة الشيخ إنه سو قالني قبل قبدي برنامجنا وإن سؤالها كوب كوب إنه سي ما دام أو طحن النقانة يا برنامجنا إنه نقوم قعدرني جوابها جمعها فضيلة الشيخ عبد القادر بابا سائل كان يوحينا لي هي إن وحى بطي أما بدنا يمدد دم بكفسك عرورته دعوة يرتاح هي حبلي ولا الكين معظم بقى سببها كان أنا ويل في البنيه لكن حكم كشريعة محونة قنايا عندو كعذار. كف سجع. أنت بدن ومصيبه بني آدم آدمها كل عذار. وحيابها سببها كان أنا ويكل دويجين. حد مدة سومالي ذا بحدي ذا يعني كف سجع حد الصعدة. أنا يتعي مصيبه دن لقليه. مصيبه دن لقليه. معايا اللي مركز صورة عهان وفيرسته قبل يرو توبن شرعة نين كونتن شرهي هو ومقبته حتى هدي شيطانك ودوف صدو حوهل يا شمبر ما شمبر كي سولة دولايا داد حلحن او معاسي دا كالاقا يبقاتا ويساقكو اين يوهلية مركوا دريميسا انا يتهاي مصيبه دن لقليه يحي اولا رحبو ان لقو حلاشدو قانونو يعني أدون ككثرة إن لو حلاش هذا هدي لا يكون يبان لوجد ليه وحن لوجد ليه أما شرعية حديثه قف كان مفسد كي أرلد فسهادنا يا حكم كيس شرعية حضوك عضاده ودل مثلا أن دل أهين حل معها شرع وحق وحل ككوت المهم يبقى حل لكن يبقى حدون يعني ده كان مانتا إن شيء أيضا يحيى ذا يوحى مع بومبونا يا كفسجا بومبونا يا يدو أم عنه يدو أنا أهين إن كفسجا يعني هدي لا يكون يؤي هاي وح بنان أما وح هدي لا يكون يهاي الأقول يهاي سيد الله بومبونا يا وح ويوحى كحبون وحلك يدودي سلوك قال يا سيد شرعي إنه قلت المامي وآه إفسادك يا محاربة قفك لي مادة إن دل شرعي الله مريا بارك الله فيك أحسن الله إليك فضيلة الشيخ وحين سوق قرني سؤال شنو ودن بيسي أو سؤال تلوي دينة سؤال شنو وحين لا ذهب بلشدة صومالية سيدي دل كودي ودو ميبا وحيوك لا يا عندو ندهرير هيدا وضم فربضان بينكو نوليهين قابل بأي تشوغان نظامك دولديد إكتشيرة iya xeerarka lagaga dhaqmo ayay kula dhaqmaan ilaaliyaan ixtiraamaan laakiin marka koodi la joogo waa tusbax go'ay cid u talin kartaa ma jirto nidaamkii ma ogola maxaad bulshada soomaaliyeed kula talin lahayd ilaah ku fadilay nidaamku waa nolosha mid ka hagaya
نبي صلوات الله وسلامه عليه صدح نين أو سفر قلية وسفر عارضة أو كوبان دتك قلية أنا ويكومين واسد عقف أيو يروحو قان سميست مع الله النظام كالي أو نولوشي أو دان يعني مركا كوها قي ومشي ما هذا نظام كان يعني سؤاله أي قاعدة تي ديمقراطية ذا إيو هدي لا يكورو هي إيه شوعية ذا إيو إلى اللي حدا كي وحنا يسوب تبدلي أمان أن أمانة إنه هدي إلى يكورو هي أن لنا هي في عينهن لكن نرشا هدي إلى يكورو هي في ما نرشا وحيابها هدي إلى يكورو هي حاجة تنيا ما ها فوضى نينك الصومالي هي أما شخص إذا الصومالي قاعد إنتي سبلا لو ما بربارين ودنيا قف كام الدين بعلس أما ودنيا بعلية صحيح أو ودن كيسا قيمة لله أما وحا عليا آدمها وحا عليا عبسي بعلس صدح هذا شيء ميدون بعلية دين تي لقن كيدو إسكيريها ودنيا تنا ويكو يرتاح وحكينا يا يعني لقى صوب بلاب إلى الصومالي دو يسوق تجي أي عرتق يميلها يسوق تجين عدي أي صوت دورتي ثلاثة كؤامين تي خلاصات بحال هادين هذا نكو ما يسمين أو وقت ما يسينين هدي لا يكونوا يهاي نرشة أي أساسيات كا يتعلين تا أي وحبرشة دا أي ودوين كا أي عافمات كا يعني أي وها جاتيان فرصة لمسين قولوا دي كدم بيسي سيدا سلك يعني محوها أدي له يقولوا يا عبد الله يوسف إيو شقي كدمي شريف إيو رقي كدمي حسن شيخ حسن شيخ عدي ك إيو كوا حد تشوجا إيو كوا إيمان دو نتون حب أنت أي مركا هنا أي برتان الصومالي دو حلي يعني نظام كأي برتانو يعني نظام كاني نرش هذا حاجة يا مركا عاد وده ماذا كله شوكتو عاجا بيها عاد كوا عبي سلامي جكوا ما توري كرتي حاول توري ويدي حوتو وهي جناح مالية أيو كبقية قفق وكبقية شريمة مجي سنكر وشريمة عد مجي سنكر محي اللي ريكورد كي أقول سايو سدد دي سي حرف بكوتشرة كمبيوتر بكوتشرة مركب ميل كاستو أو نورش يسكام دوا يسامينس كعم بارو نقطة مع ذلك دت كان نوع عاسي وادت كأو بدن الرقالها الصومالية إنا يبربرتوك وبيحنا لا إله الصومالية إنا يبربرت يعني هي فوضى تاجر يدك ها قربها تشوجة يعني لصلها وحم بين نرش كفا إيديستين يعني وده ما ده قلبيت كدين وما ما دورني وحم أدوية أبي كسو فا إيديستين وادك هير كامري يا سلام مركا حلو بعد تي مركا دتك سومالي ده إن لبرو وطنية ده لبرو نظام كفا إيدا دولية هاي لبرو هدي لها يكون وياه سومالي ده نظام كحوي غير شخصي مركا تشوجة لكن شخصيا هي وطنك وحامي همسن وطنك حامي همسن شخصيا المود كله توجي وطنك اللي يبيري وحكر عضي تشارلز تايلر أونينكي حسوقي الأوجيد أوجيستي بقول وحنا عط كي كان بحنا يا سجان سينايا أباه يبود لي أدير كي يبود لي حام سينايا وطنك إنه نوبت بعدان سينايا أنا وحنا ولي جاوت كسيسع أنا واحد سيسع مركا شخصيا هي نظام يعني نظام كان مهم لكن شخصي يا أشخاص هذا تشوفت كوا برلمان كتشوفه يكوا ما مول قبل هذا تشوفه يكوا الدولة هذا تشوفه إنتوا ويتجي مهمة دو يعني إن لبرو صومالي ده حسيلوني ده يا كلا ضمبين تا يا نظام ك يا سيستم ك إلى عشان أي مهمة والله أعلم إلهك برواقية وكلمة سو تشيدين يا طلا قليل oo bulshada Soomaaliyeed goob walba joogan ay culimadu kula talinayaan run ahaantiina ereyga u dambeeyay sheekhu uu yiri in bulshadeena waliba kuwii nabadaha haystay ee ubadkooda waxbarashada ama friiga ama caafimaadka friiga u hayay ayaa haddana waxay yihiin kuwa ugu badan ee qalalaasaha ama u sacabtuma ama wax ku bixiya amaba intaa u adeegsanaya social media arrinkaas wuxuu xasuusinayaa ma dhaweyd social media arrinku xabbadnay oo muhiim tahay inaan sheegno inay app inagu tahay dhammaanteed inagoo aanan hab shakhsiyeed ugu la jeedin ni Soomaaliyeed oo dhul nabada ku nool oo samada gacmaha intuu taagay Ilaahay loo Ilaahay dhagxaan nagu soo daayo nabada samada ku shareer hebel iyo hebel naana dilay wuxuu joogaa dhul nabada ma doonina shakhsiyan inaan uga hadlayna laakiin waxaan uga hadlaynaa heerka
قفك نمعدي للسيي وقران كري لا اي هاي او يارانا يا نقاب الهي على ديسو ما اهميد لو ياري هردو عمال الله فلاشو الهي واحد نكرر جينينا شيخا بالكا وينو قلي جوابها وينسيي ان اساقان ميسانك حسنا دا اللو قطارو انقانا وينو انفعو انتا اينو ديبو كل ميدورنو برنامج كينا جوابها جمعها يا شيخ عبد القادر بوبا في ويكا صو صعدة وحن ندير لنا هاي السدائية نبت قليا والسلام عليكم ورحمة الله تعالى قاطبة في شيء من تجاربنا فأهلا أيها الآتي ضيف كي تشاركنا ونسعد أن تكون هنا مجيبا عن تساؤلنا ونسعد أن تكون هنا مجيبا عن تساؤلنا مجيبا عن تساؤلنا